التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین علیہ الصلوٰۃ والسلام، بحق الحسین علیہ الصلوٰۃ والسلام، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم۔ کریم اللہ امام حسین دے عزاداراں دی عزاداری قبول فرما۔ غریب کربلا دے نوکراں کوں نمازی بݨا، نماز پنجگانہ ادا کرݨ دی توفیق نصیب فرما۔ کریم اللہ امام حسین بادشاہ دی عزت دا صدقہ بھائی نسیم عباس دی والدہ صاحبہ نوں سوہݨی صحت نصیب فرما۔ آخری دعا، ہادی برحق، مہدی دوران، بقیۃ اللہ، وارث کائنات دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تمام دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ جے محسوس نہ کرو تاں نذر اللہ نیاز حسین تھوڑا تھوڑا سامݨے آ ٻہندے۔ اگر محسوس نہ کرو تاں۔ جی۔ اچھا، اچھا۔ نہیں، الحمدللہ، مظلوم دے ماتمی سارے آندے پئے۔ مولا تہاݙی اے ڈیوٹی قبول فرماوے۔ آنسو اوندا بدلہ جناب سیدہ تہاکوں عطا کریسی۔ اوندے سوہݨے ٻچڑے کوں رووݨ جو آئے ہو۔ او نبی دی اکلوتی بیٹی، حسین دی پاک امڑی، تہاݙے تے الحمدللہ راضی ہے۔ زندگی دے وچ چار دفعہ سید السجاد نے موت دی دعا منگی۔ میں انتظار نہیں کروائی۔ سید الساجدین، زین العابدین، عبادت کرݨ والیاں دی زینت، سجدے کرݨ والیاں دا سردار۔ جئیں بازار شام وچ ایہو جیہاں سجدہ ݙتے، ہاتف غیبی دی آواز آئی ہے، سجاد، جݙے منہ کر کے توں سجدہ ݙیسیں، میݙا کعبہ انہائیں پھردا آسی۔ الحمدللہ، ایݙے سئیں راضی ہے، تہاݙے آنسو قبول ہو ڳئے۔ میں بسم اللہ کراں۔ او سید الساجدین تاں اتنے، زین العابدین اتنے۔ بازار شام وچ ہاتف غیبی دی آواز آئی ہے، سید الساجدین، میݙا اوکھا سجدہ ݙتے۔ اڄ توں بعد سید الساجدین وی توں ہیں، زین العابدین وی توں ہیں۔ اپݨی زندگی دے وچ چار دفعہ ایہو جیہے موقعے بابا جی ݙکھے آئن۔ تہاݙا غیرت مند امام، چہرے تے موت دی زردی آئی۔ پہلا موقع 11 محرم ہے، ایہو ویلے سید الساجدین دے سامݨے ہک ڳڈھ آئی ہے، جتھوں رسیاں چیندے، کہیں ویلے پھپھیاں دو ݙیہدے، کہیں ویلے رسیاں دو ݙیہدے۔ اوں ویلے چہرے تے موت دی زردی آئی، جیلے نکی بھیݨ ہتھ ودھا کے آہدی ہے، میکوں پوا، او میݙا مہاری ویرݨ۔ میں بسم اللہ کراں، الحمدللہ۔ میݙا نمازی ویر میکوں پوا۔ اتھائیں ہک بزرگ ذاکر جملہ آکھے، پڑھدا ضرور ہاں۔ او دنیا توں ٹر ڳئن، مولا اوندے درجات بلند فرماوے۔ او اس انداز نال پڑھدے پئے ہن، سید الساجدین دے سامݨے اوں ویلے کوئی ایݙے وݙے ݙکھے ہن، پہاڑ مصائب دے، جیلے ہک بھیݨ ہتھ ودھائے، جنہاں دے ہتھاں تے تازی مہندی لڳی ہوئی۔ جیڑھی آہدی ہے، سید الساجدین میکوں پوا، نہ میݙے پیکے رہ ڳئن، میݙے ساورے وی مک ڳئن۔ او ماتمی عزاداراں، ݙوجھی دفعہ چہرے تے موت دی زردی آئی۔ کیڑھے ویلے؟ رش ٻہوں زیادہ ہے، شرابی شراب پئے پیندن۔ جنہاں ہائے نہیں کیتی، توں امیر بݨ کے ٻیٹھا سݨنا ہے۔ علی دی دھی ہے تے کوفہ دے بازار اچ کھڑی آہدی ہے، ہک برقع ݙیو، میں غازی دی بھیݨ ہاں۔ ہک چادر ݙیو، میں علماں آلے عباس دی مرشد زادی ہاں۔ اور ماتمی عزاداراں، کوفہ آلیاں واسطے علی بادشاہ دی دھی بد دعا کیتی۔ کوفی لا یوفی، انہیں اچ وفا کوئی نہیں۔ بابے دی دور حکومت اچ مخدومہ طاہرہ بی بی قرآن پڑھیندے رہے۔ ایہا ڳالھ ہئی جو ٻہوں روندی ہئی تے رو رو کے آہدی ہئی، سجاد جیڑھیاں مستوراں میکوں پتھر پیاں مریندن، جݙاں میں وسدی ہم میݙے گھر دے برتن دھوندی۔ جݙاں مخدومہ کونین بی بی بد دعا کیتی کوفہ آلیاں واسطے۔ سئیݨ دی ہک کنیز ہے، روندی ٻیٹھی ہے تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، مخدومہ پتھر تہاکوں مارے نے شام زیادہ، تساں کوفہ آلیاں کوں بد دعا کیوں کریندے وے؟ سݨسو حسین دے عزاداراں، بی بی آہدی ہے، ایہی واسطے جو کوفہ آلے میکوں ڄاݨدے ہن میں علی دی دھی ہاں۔ کوفہ آلے میکوں ڄاݨدے ہن جو میں علماں آلے عباس دی مرشد زادی ہاں۔ کوفہ آلے میکوں ڄاݨدے ہن جو میں بابے دے دور حکومت اچ انہاں کوں قرآن پڑھیندی رہی ہاں۔ چہرے تے موت دی زردی اوں ویلے آئی، جیلے بی بی رو رو کے کھڑی آہدی ہے، سید الساجدین، ہے کوفہ دا دربار، تیݙے چہرے تے موت دی زردی کیوں ہے؟ غریب رو کے آہدے، اماں دعا منگ میں مر ونڄاں، او سامݨے ݙیکھ بھرا مختار ہی آندا پئی۔ تے تیݙے سر تے چادر ہی کوئی نہیں۔ تریجھا موقع، اتھائیں ہک ویݨ ممبر عزت آلے ویراں دے حوالے۔ او ماتمی عزاداراں، شام کھاہ ڳئی ہے بتول دیاں دھیاں۔ ہائے او گھولی شام، جیڑھے نہیں ڳئے مولا تہاکوں جلد لے ونڄے۔ میں بی بی the نو دفعہ دا زوار ہاں۔ خدا دی قسم ہے، شام بھائی صفدر عباس، ہک دروازہ اڄ وی موجود ہے، ترٹے پھٹے انداز اچ کھڑا ہے، او ہے باب السعد آلا دروازہ۔ تساں ݙیکھ آئے ہوسو حسین دے زوار، تساں آپ اندازہ کرائے، او سامݨے جیڑھا بارگاہ دا دروازہ ہے، اتھاں او دروازہ ہے۔ زیادہ فاصلہ ہوسی تے بابا نسیم شاہ جی، اتھاں ہے مین دروازہ دربار دا۔ 12 یا 13 کراں، حسین دا نوکر گواہی پیا ݙیندے، جیڑھا باب او دروازہ ہے، او اچی جاہ تے ہے۔ جیڑھا دربار دا دروازہ ہے، اے جھکی جاہ تے۔ تساں بہتر ڄاݨدے ہو، اچ توں بندہ جھک جلدی ویندے۔ ممبر حسین دی عزت دی قسم ہے، میݙا اپݨا زیادہ توں زیادہ 1 منٹ لڳے، لیکن آپ اندازہ کرائے، جتھاں تہاݙا ساݙا 1 منٹ لڳدا ہے، اتھاں بتول دیاں دھیاں ترائے ݙینہہ سورج ابھردا ہی ݙٹھا ہے، وت لہندا ہی ݙٹھا ہے۔ ترائے ݙینہہ لڳ ڳئن۔ میں بسم اللہ کراں۔ او میں صدقے ونڄاں، حسین دا عزادار ہے، رو کے آہدے ریاض حسین دے ماتمیاں کوں ݙسا، شام تاں ایہو جیہاں ݙکھا لفظ ہے، جیکوں چٹے ݙینہہ کوں شام آہدن۔ او ماتمی عزادارو، جتھے تہاݙا ساݙا 1 منٹ لڳدا ہے نا، اتھاں ترائے ݙینہہ بتول دیاں دھیاں سورج ابھردا ہی ݙٹھے، وت لہندا ہی ݙٹھے۔ اتھائیں حسین دی پیاری دھی آہدی ہئی، ہیں سجاد، میں ݙاڈھی تھک پئی۔ سجاد، میݙے پیراں تے ورم آ ڳئے۔ انہاں ہائے کیتی ہے جنہاں دیاں 3 سال دیاں، 3.5 سال دیاں دھیاں۔ نکی بھیݨ ہے، ٹر ٹر کے بھرا دو ݙیکھ کے کھڑی آہدی ہے، ہیں سجاد، جے توں آکھیں تاں میں ٻہہ رہواں۔ میݙے پیر ورم پئے کریندن۔ خدا گواہ ہے، ماتمی عزادارو، ایہو موقع تساں سݨ گھدا، ہو سڳدا ہے میں اڳے پڑھیں نہ، اتھائیں وی مکاݨ ہو ونڄے۔ ماتمی عزادارو، کیہرے ویلے چہرے تے موت دی زردی آئی۔ پہلا ݙینہہ گزرے، سجاد روندا رہے۔ ماتمیو، ݙوجھا ݙینہہ گزرے، سید الساجدین روندے رہن۔ تریجھا ݙینہہ وی گزرے، سید الساجدین تے زین العابدین روندے رہن۔ چوتھے ݙینہہ رقعہ لکھیج کے آئے، حالیں وی انتظار کرو، ساݙے بدمعاش نہیں آئے۔ الحمدللہ، اے مرکزی جاہ ہے، اے مرکزی جاہ ہے۔ حسین دے عزت دار اتھاں سید وسدن، اتھاں حسین دے زوار سید وسدن، ماتمدار سید وسدن۔ مولا سادات دے ہمیشہ ویڑھے وسدے رکھے۔ خدا گواہ ہے حسین دے ماتمیو، ایہا جاہ ہئی جتھاں سید الساجدین دے چہرے تے موت دی زردی آئی۔ کرو میݙے تے سوال ریاض، کیہرے ویلے یا اچانک رقعہ لکھیج کے آئے، ہݨ آوے بتول دی دھی۔ تساں ذہن گھن ونڄو نا شام۔ ترائے ݙینہہ جیڑھی بی بی کھڑی رہی ہے، او میں صدقے ونڄاں۔ بابا جی، جیڑھی بی بی ترائے ݙینہہ کھڑی رہی، او میں صدقے ونڄاں۔ چوتھا ݙینہہ وی تقریباً اتنا ٹائم گزر ڳئے۔ تے ہݨ رقعہ لکھیج کے آئے، آوے بتول دی دھی، منظر کریں شام آلا ذہن اچ، تیݙی ہنج دا میں ضامن ہاں۔ انوں پھپھی کوں اوکھا لہندا ݙٹھس، انوں دربار دا دروازہ کھلے، سجاد دی پئی ہے نگاہ، 5 لکھ بے غیرت ہے جیڑھا کرسیاں تے ٻیٹھے، جیندے ہتھ شراب دے جام ہن، کہیں ویلے دروازے دو ݙیہدے، کہیں ویلے پھپھی دو ݙیہدے، چہرے تے موت دی زردی آئی۔ بی بی آہدی ہے، سجاد، مرد ایویں روندن جیویں توں ودا رونائیں۔ غریب آہدے، مستوراں ایویں ٹردیاں ہن جیویں توں آندی ٹردی۔ غریب آہدے، اماں منگ دعا، میں سجاد مر ڳیا ہاں۔ یا لیتنی لم تلدنی امی، کاش اماں میں سید الساجدین دنیا تے نہ آیا ہوواں۔ مرحبا بھئی، مرحبا۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ سید الساجدین زین العابدین۔ جیڑھے شام ڳئے ہو نا، ذرا ہتھ چوائے نا۔ جیڑھے شام ڳئے ہو، بابا تساں موقع دے گواہ ہیوے، تہاݙے ذہن اچ آ ڳیا ہوسی ہݨی دربار شام والا۔ ترے مقام ہن خطبیاں والے۔ سید الساجدین خطبہ ݙتے، او جگہ موجود ہے۔ علی بادشاہ دی بے اولاد دھی خطبہ ݙتے، او جگہ ہی موجود ہے۔ عون محمد دی پاک امڑی، حسین دی ادھ توں ودھ بھائیوال بھیݨ جتھے خطبہ ݙتے، او جائی موجود۔ ہݨ نقشہ بݨائے ماتمیو، 5 لکھ بدمعاش ٻیٹھے، انہاں دے ہتھ دے وچ جام ہن۔ ایہیں اثنا اچ حسین دی بھیݨ ݙتا وے خطبہ۔ ہک صحابی ٻیٹھے جیندا ناں لکھن ہے زید بن ارقم۔ او ایویں پتر دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، میکوں انہائیں گھن ڄل ہاں جتھاں حسن خطبہ کھڑا ݙیندے۔ میکوں انہائیں گھن ڄل جتھاں حسین خطبہ کھڑا ݙیندے۔ میکوں انہائیں گھن ڄل جتھاں علماں والا عباس خطبہ کھڑا ݙیندے۔ او آکھے، بابا منگ دعا، مر ڳیا ہوویں ہا، اے منظر نہ ݙیکھیں ہا۔ نہ حسن ہے، نہ حسین ہے، نہ عباس ہے۔ وت کون ہے جیندا لہجہ میݙے مرشد علی نال رلدا ہے؟ منہ تے ماتم کر کے آہدے، بابا شکر ہے اکھاں کوئی نہیں، پتر نہیں، علی دی وݙی دھی۔ خدا گواہ ہے، تساں ہے کیتی ہے، میݙی سیݨ تہاݙے تے راضی تھیوے۔ جݙاں آکھس جو علی دی وݙی دھی، نال آلی دیوار تے متھا مار کے آہدے، او جو بازار آ ڳئی ہے، عباس کنائیں لڳا ڳئے۔ او میں صدقے ونڄاں۔ او میں بسم اللہ کراں، او میں بسم اللہ کراں۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ اے کون آ ڳئی ہے بازار؟ اے دربار کون بی بی؟ او میں دھیاں دے برقعے قربان کراں، بتول دی دھی تیݙی نعلین توں۔ او میں صدقے ونڄاں۔ باب اعلیٰ، میں بسم اللہ کراں۔ باب اعلیٰ لہجہ۔ الحمدللہ عزاداری دا مرکز ہے۔ خدا گواہ ہے، اتھاں بی بی اپݨا لہجہ بھی چھپایا ہے۔ باب اعلیٰ لہجے نال۔ جیویں آکھس نا شام غریباں، الحافظ یا حفیظ۔ تے جتنے وی موجود ہن نا شام دے ڈاکو، سارے آہدے ہن، ادھ رات ویلے ہݨ علی آ ڳئے۔ او میں صدقے۔ اڄ 5 لکھ بے غیرت بدمعاش ٻیٹھا آہدے، ایجھاں لہجہ بابے والا، کیا علی آئے؟ خدا گواہ ہے، رو کے آہدے، اصحابی دا با وفا بیٹا، بابا شکر جو تیݙیاں اکھاں کوئی نہیں۔ علی دا وݙا پتر نہیں، علی دی دھی آ ڳئی ہے بازار۔ جیلے بازار تے دربار تے بتول دا نام ہے، رو رو کے آہدے، اے ݙسا، او جو آپ آ ڳئی ہے بازار، عباس کنائیں لڳا ڳئے؟ ہݨ سݨسو حسین دے ماتمیو، جیلے نبی دا صحابی بابا جی پچھدا پئے زید بن ارقم، عباس کنائیں لڳا ڳئے؟ رڄ رنے ٻچڑا تے رو رو کے آہدے، بابا جے غازی کوں ملݨی تے وت میں تیکوں ملاواں۔ آہدے، میکوں کیویں ملاویں، پہچان کیویں کراویں؟ آہدے، بابا، تیݙیاں اکھاں جو کوئی نہیں، تیکوں اندازے نال سانگاں دے کول گھن وینداں۔ بابا، جیڑھی پہلی سانگ ہئی ہے اکبر دے بابے دی وی۔ بابا، جیڑھی ݙوجھی سانگ ہئی ہے وی شہزادہ امن حسن دے سوہݨے ٻچڑے دی۔ بابا، جیڑھی تریجھی سانگ ہئی، ایندی مس ہݨ پئی لہندی وی ساڳی محمد لڳدا ہے۔ اے ہئی وی حسین دا اکبر۔ آہدے، انہاں دے بعد اچ زیارت کراویں، جے پھر سڳدیں تاں پہلے علماں آلے عباس کول گھن ونڄ، میں غازی نال ہک ڳل کرنی ہے۔ رو کے آہدے، بابا، او سانگاں تے کوئی نہیں، مجبوری ہے، سو تاں گھوڑے دی گردن نال۔ رو کے آہدے، میکوں غازی کول گھن ونڄ، میں عباس کوں آہداں، عباس کن ڳیا ہاویں، بغیر برقعے دے بتول دیاں دھیاں۔ صدقے بھائی، صدقے، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ میں بسم اللہ کراں۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ ماتمی عزادارو، میری مخدومہ طاہرہ بی بی صدقے ونڄاں، سامݨے ٻہہ ڳئی۔ آسے پاسے بیبیاں، تہاݙے ذہن تے سیدزادہ شام ہن نا، او میں صدقے ونڄاں۔ فہرست ای غریباں آلی پیش تھی ڳئی۔ حسین دا بزرگ عزادار ہے، مولا تیری اکھاں تے برکت رحمت فرماوے۔ حسین دی ماں تیرے تے راضی ہووے۔ بابا مبارک شاہ جی دعا کرے، میں اے جملہ پڑھ گھناں۔ ارد گرد مستورین، درمیان دائرے دے وچ بتول دی دھی تھک پئی ہئی ݙاڈھی، ٻہہ ڳئی۔ اے ظالم دے کول ونڄ پہنچیے، فہرست ہک دفعہ ناں آندے بھرا دا، نو دفعہ آندے ناں بھیݨ دا۔ اے ظالم آہدے، جیں بھیݨ کوں اپݨے نمازی بھرا نال ایݙا وݙا پیار ہا، او مر ڳئی۔ ہے ضرور کریں یوسف شاہ دے شرفا حضرات، آہدن مر نہیں ڳئی، تیݙے دربار اچ آ ڳئی۔ آہدے میݙے دربار اچ؟ ہاں، کتھے؟ او میں صدقے ونڄاں، کتھے؟ آہدن مستورات دے جھرمٹ اچ۔ ادھ اچ ٻیٹھی ہے، کمزور ݙاڈھی ہو ڳئی ہے۔ سݨسو حسین دے عزادارو، سخت کݙاں نہیں پڑھا، اشارے نال اتھاؤں گزرساں۔ اے ظالم ہکا ڳل کریندے، تیݙے بابے دی شاہی نہیں۔ تیݙے بابے دی شاہی نہیں۔ او میں صدقے ونڄاں۔ اتھائیں ہک بزرگ جملہ پڑھدے ہوندے ہن، ہائی بند، اوندی پہلی سطر میکوں یاد آ ڳئی۔ اتھائیں بی بی آکھا، بی بی فرمایا ہا، آ موت ویندی میں اجڑی تے تیݙے نال نہ ٻولݨا پوسا۔ سامݨے ہک دیوار ہے ترٹی ہوئی بابا جی، اوکوں آہدن مقام صبایا۔ میں بسم اللہ کراں، مقام صبایا، جتھاں قیدیاں دے کھڑن دی جا۔ 17 پوڑیاں ایں بے غیرت دا تخت اچا ہے۔ اے اچی جا تے ٻہہ کے قیدیاں کول کھڑا پچھدے، مخدومہ، اے میں پیا آہداں، طاہرہ، زکیہ، علی دی، علی دی تکلیف کتھاں آئی؟ بی بی آہدی، اڄ آئی۔ تکلیف کتھاں آئی؟ بی بی آہدی، اڄ آئی، اتھائیں آئی۔ ہݨ سݨے تکلیف کیڑھی ہے؟ جئیں اکبر دی برچھی بھلا چھوڑی، عباس دے بازو بھلا ڳئے، شام غریباں بتول دیاں دھیاں دے برقعے بھل ڳئے۔ کیڑھی تکلیف ہے جیڑھی بی بی آہدی ہے ہݨ آئی، اتھائیں آئی، اڄ شام اچ آئی؟ آہدے کیڑھی تکلیف؟ بی بی آہدی ہے ایندے توں وݙی تکلیف کیڑھی ہووے؟ توں کائنات دا وݙا بے غیرت ہیں، میں بتول ہاں۔ بی بی آہدی ہے میں عباس دی مرشد زادی ہاں، میں تیݙے نال کھڑی ٻولیندی ہاں۔ میݙا بابا جڳ توں لوندا ڳیا ہا۔ میں ٻہوں وݙی پردہ دار آ ڳئی ہاں بازار، اجڑ ڳئی ہے۔ اچھا، تہاݙی عبادت اچ اضافہ جو ہوندا پئے، ہک جملہ پڑھ چھوڑاں، زندگی دا سیدزادہ کوئی پتہ نہیں۔ الحمدللہ حوصلے نال روندے جو پئے ہو۔ اتھائیں بی بی پچھا ہا، مثلاً ایں جملے دا تعلق ہک نفسیاتی بھائی جان جملے نال، میں ونڄاں یا تساں ونڄو، شہر بکھر، شہر کروڑ، تہاݙے نال 3 یا 3.5 سال دی دھی ہووے۔ اے بسا اوقات ایہو جہے چانس بݨ ویندن۔ خدا گواہ ہے جݙاں ایہو جہے چانس بازار ونڄݨ نال ونڄن نا، تے نال دھیاں ہوون، او حسین دے نوکر اتھے بازار اچ ہی رو پوندن۔ کݙہیں ایہو جہے موقع بݨن نا، بازار اچ ہی بابا جی حسین دے نوکر رو پوندن۔ خدا گواہ ہے، کݙہیں چانس بݨی تیݙے نال 3 سال دی دھی ہووے، تے ایہو کجھ آکھے، بابا رش ڈھیر ہے، او گھر ڄلوں۔ بابا رش ڈھیر ہے، میݙا ہاں لاندا ویندے، او گھر ڄلوں۔ اللہ واسطے ݙساؤ، یوسف شاہ دے شرفا حضرات، تساں تسلیاں ݙیسو نہیں؟ دھی دے کول ٻہسیں بھی سہی، چیسیں بھی سہی، ہاں نال لیسیں، چوٹیاں تے بوسہ ݙے کے آکھسیں، نہ گھبرا، ہݨے گھر ڄلدے ہیں، جیڑھی چیز تساں گھنݨی ہے، میݙا ٻچڑا توکوں میں گھنا ݙیواں۔ ہݨ ذہن شام دے دربار گھن ونڄ۔ ہک بھیݨ ہے جیڑھی رو رو کے ٻیٹھی آہدی ہے، ہیں سجاد، توں جو رت ودا روندیں، ہݨ میں تیݙے نال نہ۔ غریباں دے حق میݙے جو میں تیکوں تسلی ݙیواں، توں غازی بݨ کے تسلی پئی ݙیندیں۔ بی بی آہدی ہے، ایندی ہک وجہ ہے، جے میں مر ڳئی، میݙا نکا جیݙا میت چا کے غریباں آلے قبرستان اچ سما ہاسے، ہیں سجاد جے دربار اچ توں مر ڳیوں۔ اساں جتنیاں بچ ڳیاں ہیں، ساکوں تاں ٹرݨ دا ݙا ہی نہیں آندا۔ مرحبا بھائی، مرحبا، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ اچھا، وت ہک ݙکھ دی ڳالھ آوے حسین دے ماتمیو۔ علی بادشاہ دیاں دھیاں دے ذہن اچ ہک جملہ بھی ہا، او کیڑھا؟ جیڑھے ہک ٻئے کوں وکھریاں کلیاں ٻاویں نا بھیݨیں، او آہدیاں ہن تے روندیاں ہن تے رو رو کے آہدن، کیݙے مسلمان ظالم ہن جنہاں مقتل اچ چٹے ݙینہہ کوں ساݙے بھرا مارن۔ جنہاں مقتل اچ چٹے ݙینہہ کوں علی دے پتر مارن، تے اساں تاں ہیں علی دیاں دھیاں۔ آ ڳئے بازار۔ او ماتمی عزاداراں، اے تریجھا موقع ہاوے جتھاں سید الساجدین دے چہرے تے موت دی زردی آئی۔ اتھائیں میݙے مولا فرمایا ہا، یا لیتنی لم تلدنی امی، اماں میں دنیا تے نہ آیا ہوا۔ ہݨ چوتھا ویݨ سݨسو۔ بابا سرکار جے ویݨ تے مہر لڳی ہوئی ہے میری مخدومہ سیݨ دی۔ ایں چوتھے ویݨ کوں اللہ واسطے سݨے۔ شام دی ہک وسدی ہے، ہے ضعیفہ، اس دی ہک بیٹی ہے، اپݨی دھی کوں نال لا کے روزانہ قید خانے دے ٻاہروں گزردی ہے۔ ہک جملہ آکھاں چا، تہاݙی عبادت ہے، جوان حسین دا ماتمی ہے، صبح دا میں ݙیہدا ٻیٹھاں، تیݙی اکھ نہیں سکی۔ اے عطا ہے میری مخدومہ طاہرہ بی بی the. اتھائیں ماتمی عزاداراں، اے ضعیفہ رو رو کے آہدی ہے اپݨے وارث کوں، میں ہک قیدی تے کریندی ہاں سوال۔ اے جیڑھا قیدی ٻاہروں رت نہیں ٻیٹھا روندا، میں ایں تے ہک سوال کریندی ہاں۔ ایندا وارث آہدے، میں اور میری بیٹی اساں اتھے کھڑے ہیں، توں مسافر تے سوال کر آ۔ جیلے نزدیک آئی اے، وت جلدی دے نال پچھاں آئی اے۔ جملہ سݨے حسین دے عزت دار نوکر ہیں، او میں کائنات قربان کر ݙیواں۔ وارث آہدے، کیوں نہیں وی پچھا؟ رو کے آہدی ہے، کیویں پچھاں؟ میں جوں جوں قریب تھیندی ہاں، اوندی رت ڈھیر واہندی ہے۔ اڳے مسافر رت ٻیٹھا روندا ہے۔ میں کیویں پچھاں؟ آہدے، پنجویں ݙینہہ ہے ساکوں گزردیں، کݙاں سوال کریسیں؟ آہدی، ہݨ گھر ڄلوں، اڄ تاں کوئی ݙکھا ٻیٹھے ٻہوں زیادہ، کل میں ایندے تے سوال کریساں۔ او ماتمی عزادارو، جݙاں کل آئی، وت وارث دے کول اجازت گھن کے آہدی ہے، دعا کریں، میں اڄ قیدی تے ضرور سوال کریساں۔ بلا تشبیہ ماتمیو، تہاݙے سارے امام دے سامݨے اے بی بی انج ٻہہ ڳئی ہے جیویں نمازی تشہد اچ ٻہندا ہے، اور رو رو کے پچھدی پئی ہے، قیدی، جیڑھے کل اساں گزرے ہیں، تیݙی جھولی اچ جیڑھی بھیݨ ٻیٹھی ہئی، اڄ میکوں نظر نہیں آندی۔ تساں ہے کیتی ہے سید الساجدین، کئی دفعہ ٻیٹھے ہے، وت اٹھے ہے، غریب رو رو کے آہدے، ہݨے دفنا کے ول آیا۔ میݙی بھیݨ مر ڳئی۔ مسافر، کتھاں دفنائی وی؟ شریفاں آلے قبرستان، غریباں آلے قبرستان۔ مسافر، تساں اتھاں کوئی پوری زندگی رہوݨا ہے؟ غریب آہدے، نہیں، قیداں چھٹ ویسن، وطن تے ول آسوں۔ مسافر، ساݙے ذمے کوئی کم لیندے؟ او میں صدقے ونڄاں۔ غریب رو رو کے آہدے، ہکو کم ہے، جے اگر تساں میاں بیوی رل کے چا کیتے نا، تے تہاݙی 3، 3.5 سال دی دھی بھی نال ہے، میں تہاݙی جنت دا ضامن ہاں۔ او کم کیڑھے؟ غریب رو رو کے آہدے، جݙاں گرمی زیادہ ودھے نا، جام پاݨی دے چا کے غریباں آلے قبرستان اچ میں بھیݨ سما آیا، اوندی قبر تے چھڑکا چا کرائے، بابے دے سینے دا تعویذ ہا۔ او میں صدقے ونڄاں۔ قیدی، میݙا ݙوجھا سوال اور آخری۔ جی حکم۔ مسافر، تیݙے چہرے توں پتہ لڳدے ٻہوں وݙا عالم ہے۔ سید آہدے، حکم کرو۔ قیدی، اسلام وچ غلام بندہ وچیندا بھی ہے، خرید ہی کریندا ہے، اے جائز ہے؟ او میں صدقے ونڄاں۔ غریب آہدے، جائز ہے۔ رڄ روندی ہے بی بی، رو رو کے آہدی ہے، قیدی جے ناراض نہ تھیویں، ٻچڑا وچیندے۔ سید آہدے، کائنات اچ نگاہ مار، ہر کوئی ٻچڑے گھندے۔ توں میکوں آہدیں ٻچڑا وچیندیں، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، ماتمیو، جݙاں اے تک ڳل پہنچی ہے، اس باقر نے بابے دی جھولی چھوڑی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، بابا، ماں سیدہ دے دربار اچوں خالی ولݨ دا واسطہ ای، میکوں ویچ چھوڑ۔ سید آہدے، باقر، چھوٹی عمر ہاوی، ہتھ کڑیاں ہن، پیرے ٻیڑیاں ہن، ڳل اچ طوق ہا، تھک پئے۔ آہدے، بابا تھکا نہ، بازار دے ہر موڑ تے آہدی رہی ہے، چادر ݙیو، میں علی دی دھی۔ بابا، میݙی جتنی قیمت ہوسی، میݙیاں پھپھیاں دیاں چادراں تھیوے۔ مرحبا، مرحبا، سوہݨی مکاݨ ہو ڳئی۔ ماتمی عزادارو، غریب آہدے، کے کریسیں؟ آہدی ہے، مسافر جے ناراض نہ تھیویں، تیکوں ٻچڑے دا ایں واسطے آکھیم، ہݨے میں گھر گھن ویساں، ایکوں پلنگ تے ٻلہیساں۔ اے جملے سݨے بھائی۔ الحمدللہ ماتمیو، میݙا ذہن ہے، یقین ہے جو سید الساجدین تیݙے پاسے نال آیا ٻیٹھے۔ اور رو رو کے ٻیٹھی آہدی ہے، قیدی جے ناراض نہ تھیویں، ہݨے تیݙے ٻچڑے کوں گھن ویساں، سوہݨے پلنگ تے ٻلہیساں، میں وارث کوں نال لیساں، ویسوں بازار، میں سوہݨا جوڑا گھنساں، درزی کول سوہݨا سویساں، ول آساں، میں سوہݨے انداز نال چوٹیاں دھویساں، اوہو لباس پویساں، سواری گھنساں، میں سواری دی مہار اپݨی کمر اچ پیساں۔ سید آہدے، گھن ویسیں؟ آہدی ہے، قیدی، میݙا ہک امام ہے جیندا ناں حسین۔ اللہ حسین کوں ٻچڑا ݙتا ہے جیندا ناں سجاد ہے۔ اللہ سجاد کوں ٻچڑا ݙتا ہے جیندا ناں باقر ہے۔ قیدی جے ناراض نہ تھیویں، باقر دیاں شکلاں تے ایں قیدیاں دی رلدیاں۔ مٹی چھٹ ڳئی ہے باقر دے بابے توں۔ سید آہدے، میں سجاد ہاں، اے میݙا باقر ہے۔ لٹ پئے ڳئی ہے کربلا میݙے ویر۔ ماتم کیوں نہیں وے کریندے بھائی؟ صدقے ونڄاں، او میں صدقے ونڄاں۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ او میں صدقے ونڄاں۔ بی بی آہدی ہے، قیدی جے ناراض نہ تھیویں، ایکوں سوہݨی سواری تے میں مہار چیساں، مدینے ویساں، میݙا ناں ہک امام ہے جیندا ناں حسین۔ اللہ حسین کوں ٻچڑا ݙتے، ناں جیندے سجاد ہے۔ اللہ سجاد کوں ٻچڑا ݙتے، ناں جیندے باقر ہے۔ ہݨ ماتمیو، جݙاں باقر تے سجاد دا نام آئے، میݙے مولا آہدن، میں سجاد ہاں، اے باقر ہے۔ قدماں تے جھݨیے، ویݨ بلند ہوئن، انوں علی دی دھی اٹھی ہے۔ بی بی رو رو کے آہدی ہے، ضعیفہ، کیڑھا سوال کیتا ای، میݙے تاں ݙو بچ ڳئن۔ ہائے ہائے، میݙے سارے کربلا مارے ڳئن، میݙے ݙو بچ ڳئن۔ رو رو کے آہدی ہے، کہیندن بی بی میں ناں مدینے دا چایا ہے، اے روندن۔ رو کے آہدی ہے، کہیندن جے ناراض نہ تھیویں، میکوں بھول پئے ڳئن۔ ماتمی او گھر آئی ہے، وارث کوں نال لائس، تبرکات آلی صندوق قرآن چائس۔ ہائے ہائے، قرآن کوں رو رو کے ودی آہدی ہے، اللہ دا قرآن سچ ݙساویں، میں اڄڑ تاں نہ ڳئی۔ جیلے زندان دے دروازے تے آئی ہے، ایندے ہتھوں قرآن اٹھائے، اتھاں ہی سایہ کیتے جتھاں بتول دیاں دھیاں بغیر برقعے دے ٻیٹھے۔ ہر ورق اچوں آواز آئی ہے، ایہا علی دی دھی ہے۔ کربلا ایندے ویر مارے ڳئن، اڄڑ کے بازار آ ڳئی۔